علی تے زہرا دا جو چین قرار حسین ہے۔ سبحان اللہ۔ میرے شیر علی تے زہرا دا جو چین قرار حسین ہے۔ او نانے سئیں دے یاریں دا ہا ٻہوں حبدار حسین ہے۔ ٻیا جنت دے حقداریں دا سردار وقار حسین ہے۔ ول کوثر دوش نبوت تے او ݙیکھ اسوار حسین ہے۔ سبحان اللہ۔ او ݙیکھ اسوار حسین ہے۔ توڑے کربل دے میدان اندر جھلے تیر کثیر حسین ہے۔ توڑے گھر دا گھر قربان کیتا میرے کوثر پیر حسین ہے۔ توڑے باجھ کفن دفنا چھوڑے ہن کئی لال صغیر حسین ہے۔ پر باطل کوں ٹھکرا چھوڑا میرے، توڑے باطل کوں، پر باطل کوں ٹھکرا چھوڑا غیور امیر حسین ہے۔ سبحان۔ پر باطل کوں ٹھکرا چھوڑا، اسلام دی خاطر ظلمت دا کیتا بحر عبور حسین ہے۔ کل دین دے رفعت عظمت دا برحق منشور حسین ہے۔ میرے آقا سئیں فرمایا ہا میرا چین سرور حسین ہے۔ تہوں کوثر ہر کوئی آہدا ہے ساݙی اکھ دا نور حسین ہے۔ سبحان اللہ، سبحان۔ تہوں کوثر ہر کوئی آہدا ہے ساݙی اکھ دا نور حسین ہے۔ میرے رب توں آئی ہوئی عرش کنوں مرجات حسین دے نال ہے۔ ول پاک محمد عربی دی اوقات حسین دے نال ہے۔ سبحان۔ ٻیا خلد بریں دی سرداری سوغات حسین دے نال ہے۔ سبحان۔ اکھ بھال تے کوثر ݙیکھ تے سہی کائنات حسین دے نال ہے۔ سبحان اللہ، سبحان۔ اکھ بھال تے کوثر ݙیکھ تے سہی، اکھ بھال تے کوثر ݙیکھ تے سہی کائنات حسین دے نال ہے۔ اور حضرت حسین شہید کیوں تھئن؟ ہر عشق دی اوج ثریا توں کیتی وت پرواز حسین ہے۔ سبحان اللہ۔ ہر عشق دی اوج ثریا توں کیتی وت پرواز حسین ہے۔ میرے آقا دے اصحابہ دا ہر ناز غماز حسین ہے۔ توڑے تیریں دی برسات وی ہئی کیتی قائم نماز حسین ہے۔ سبحان اللہ۔ نماز دی خاطر نماز نہیں چھوڑی۔ توڑے تیریں دی برسات وی ہئی کیتی قائم نماز حسین ہے۔ تہوں کوثر اڄ وی دھرتی تے برحق آواز حسین ہے۔ سبحان اللہ۔ برحق آواز حسین ہے۔ اݙوں غول غرور تکبر دا، ایݙوں کرڑا دم حسین دا ہا۔ سبحان اللہ۔ اݙوں غول غرور تکبر دا، ایݙوں کرڑا دم حسین دا ہا۔ جیڑھے لوگ حلالی ہن یارو، ہر دل وچ غم حسین دا ہا۔ ول شمر دی یاد یزید اڳوں نہ تھیا سر خم حسین دا ہا۔ چڑھ سانگ اتے قرآن پڑھاوݨے کوثر کم حسین دا ہا۔ سبحان اللہ۔ ہاں لوکو، میں ناز اپݨے دا، میں نانے اپݨے دا او پیارا۔ میں نانے اپݨے دا او پیارا، نبی دے مونڈھے تے تھیا سوارا۔ میں چاچے عثمان دا پہرے دارا، ضمیر زندہ سپہ سالارا۔ کفر کوں ݙیندا تلی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔ سبحان اللہ۔ حسین ابن علی ہاں لوگو، میں دین حق دا جو ہم دیوانہ، میں خط پڑھ پڑھ تھیا روانہ۔ رکیندا رہ ڳیا ہے کل زمانہ، میں ڳول سڳدا ہامی بہانہ، مگر میں بیٹا جریح ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی دے کنبے دا ہاں دلاسا، توڑے ہاں پاݨی کیتے پیاسا، ہتھیں میݙے ہے سخیں دا کاسا، نبی محمد دا ہاں نواسا، ودا میں دھوکے جھلی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔ سبحان اللہ۔ حسین ابن علی ہاں لوگو۔ توڑے جو سینے ہے تیر آیا، حسینی سر ہا نمھی جھکایا۔ سبحان اللہ۔ توڑے جے سینے ہے تیر آیا، حسینی سر ہم نمھی جھکایا۔ توڑے جے تھی ڳیا ہے کل صفایا، میں دین نانے دا ہے بچایا۔ میں دین حق دا ولی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔ توڑے جو ڳبھرو مریج ڳئے ہن، جگر دے ٹکڑے تھیویج ڳئے ہن، شہید پیریں دفیج ڳئے ہن، توڑے جو 72 کوہیج ڳئے ہن، ولا میں منگدا بھلی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔ میں ٹال دشمن دے وار سڳدا، ادھر جہنم اتار سڳدا، شمر دے لشکر کوں مار سڳدا، میں سجھ قصاصی ابھار سڳدا، مگر میں حلم غنی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔ اے ٹھیک ہے نظروں بعید تھی ڳیا، مگر میں قابل دید تھی ڳیا، میں اعلیٰ رتبہ مزید تھی ڳیا، میں کیوں جو کوثر شہید تھی ڳیا، پیا در خدا دا ملی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو، حسین ابن علی ہاں لوگو۔